جیکب آباد ءِ دمگ تھانہ صدر ءِ حد ءُ بند ءَ کوئٹہ روڈ ءِ سرا مبینہ پولیس مقابلہ بوتگ۔ پولیس ءِ ردا مقابلہ ءَ یک ملزمے ٹپی ءِ جاور ءَ دزگیر کنگ بوتگ۔ دزگیری ملزم ءِ قبضہ ءَ چہ سلاہ برآمد بوتگ۔ اے ملزم 10 سنگینیں مقدمات ءَ لوٹ بوتگ ءُ ایشی ءِ پجار کراچی ءِ جاہمنند راشد راجپوت ءِ نام ءَ چہ بوتگ۔ مقابلہ ءِ نیام ءَ چار ملزمان فرار بوتگ انت ءُ ایشانی شوہاز برجاہ انت۔ جیکب آباد ءِ دمگ تھانہ صدر ءِ حد ءُ بند ءَ کوئٹہ روڈ ءِ سرا مبینہ پولیس مقابلہ بوتگ۔ پولیس ءِ ردا مقابلہ ءَ یک ملزمے ٹپی ءِ جاور ءَ دزگیر کنگ بوتگ۔ دزگیری ملزم ءِ قبضہ ءَ چہ سلاہ برآمد بوتگ۔ اے ملزم 10 سنگینیں مقدمات ءَ لوٹ بوتگ ءُ ایشی ءِ پجار کراچی ءِ جاہمنند راشد راجپوت ءِ نام ءَ چہ بوتگ۔ مقابلہ ءِ نیام ءَ چار ملزمان فرار بوتگ انت ءُ ایشانی شوہاز برجاہ انت۔